اخر السجم. اهلا ابويا العمدة. الامور ماشية تمام؟ كله تمام التمام. اما اذا سالت عن الاحوال فانها تمشي على قدم وساق. اما اذا سالت لا بس خلاص، خليها على قدم وساق. ايدك ما تقربها، ايدك خفيفة. بهتني يا ابويا العمدة، انا ايدي العفة مكملاها. عفتها بعرفها انا. ها الاستعدادات كله تمام التمام، كله مجهز. الموقف بتاع سيادته نعم. هيجي بهنا. ايوه بهنا ده، بهنا ده. هنا؟ ايوه الشارع ده. لا بس هنا الشوارع ضيقه. لا ما هنوسعها. ديل حيمشوا كده على ده كده، وديل هنا ده حيمشوا على ده كده. ده شفت كيف؟ حيفضل عندنا هنا شارع كبير واسع. ايوه كده حتصهر بيوت ماليها التراب كاسيها الفقر. حنغطيها، حنغطيها بالاسمنتي وبالخرسانه. ايوه وحنجيرها باخر صيحات الطليان والالمان. ايوه وحنبخرها بريحه الشاف والعنبر والغبشه تزول وما تنشاف. اقعد ابويا عنده ما تخاف، اقعد تفضل. لا في بيوت انا ما شايفها. وين؟ وين بيت الجاب؟ وين بيت ود الفقيه وسليمان الفتلة؟ ها؟ لا ما هوش قلت يا ابوي العمدة. ديل يعني رحلناهم. رحلتهم؟ ايوه ما نفع فيهم الاصلاح والترميم، يعني لسه وشوشهم كالحه وغبشه. يعني قلنا بدل ما يفضحونا خير يرحلوا لحد ما الضيف يجينا ويغادر. يعني ما نفع فيهم اي اصلاح؟ ابدا، اصلا ما نفع فيهم اي اصلاح، قدر ما تعبنا فوقهم ما اصله ما ظهر. البودره دي جلبطناها ليهم ما نفع، الماسكره دي جلبطناها ليهم ما نفع، اي شيء بيتجلبط نحن جلبطنا ليهم ما نفع فيهم كله. ابواب وشبابيك بيوتهم ما في نجار ولا حداد قدر يوضبها، مالياها الصدى والارض الحيط الصريف ما نفع فيهم ابويا العمدة. لا احنا كايسين ننستر. السترة ابويا العمدة، انا اقول لك كلام، السترة في بعادهم. ايوه يرحلوا من الحلة دي ولا نهجيرهم عديل كدي. بس كان ابو كان رفضوا. يا ابو دواهم ما فيه. ايوه دواهم الكشه ابويا العمدة، واحنا جاهزين نكش ونقش، دوام بالصباح ودوام بالمساء، وفي واحد تاني كمان احتياط. بس كمان الكشه بتقطع ارزاق الناس. يا ابويا العمدة الله ما شقاله حنكا. خلاص عارف الباقي، عارف الباقي، عارف الباقي. طيب يلا ان بقيت عارف الباقي يعني ابويا العمدة، يعني ما شوية مصاريف كده يعني. لا بتاعت شنو دي يعني؟ كيف بتاع شنو؟ منصرفات تجهيز للاحتفال، في رايات وفي اعلام، في اجور بتاعت هتيفه، وفي وقود بتاع عربات وايجار عربات، وفي مياه صحة ومويه غازية، واقول لك كلام، دي الاوراق والمستندات اللي بتثبت كل المطالبات دي وفيها كل الحاجات دي موضحة هنا ده، شفت كيف؟ وكله حسب القوانين واللوائح والضوابط والمصرفات، مطابق للمواصفات. يعني مطابق كل ما في اي شبهه؟ استغفر الله العظيم ابويا العمدة، حد الله ما بيننا وبين الحرام. خلاص. ودي شنو دي؟ يا ده؟ دي شنو دي؟ دي شنو؟ دي البوهيات. بوهيات؟ ايوه كيف؟ احنا ما ضربنا الحلة دي، ضربناها بوهيه من الركن للركن ومن الواطه للسقف. ايوه والله قلت لك خلاص. ودي شنو ب 95,000 دي؟ خمسة وكم؟ 95,000 دي ده السعف. سعف؟ ايوه سعف ب 95,000؟ كيف؟ عشان النسوان يضفروا البروش والطباقه. ايوه وجبنا لهم منها برضه سكسك، والسكسك ما كفاهم، جبنا لهم ودع وفول مرروحه جات، وده كله لشنو يا ابوي؟ ليشنو كل ابويا العمدة الكلام ده انت قايله ليشنو؟ ما عشان نبرز الدور الفلكلوري للبلد. هل لكن بمبلغ قدر ده؟ ما عليها قيمة مضافة. حتى ولو ما بتحصل مبلغ قدر ده. يتحسنوا. خلاص بس. فين ده؟ ده شنو ده؟ ها؟ ها؟ اكل؟ هو منو قال لك جاي ياكل عندنا؟ زول جاي ماشي بسكته، بس ماشي بسكته، ماشي لغاية ما يحصل الجبل. نحن مهمتنا نصطفى على طول الطريق، ولما نيجي نصفق، ده دورنا كله. ما كمان لازم نكشكر له للوفد المرافق. يا سلام. أيوة. تكشكر له بمبلغ قدر ده؟ وتقول لي برضه ايدك عفيفة؟ بهتني يا ابوي العمدة، اصلك ما بتصل فوقي كله. سلام سلام يا عمدة. مرحبا السلام. سلام يا غفير السجم. قلت لك مدير الغفرة، رئيس الغفرة انا هنا في البلد دي. الله خلاص. بعدين لسانك ده كسريه وانا والله احسن لك. خلاص بطل الملاسنه، بتتلسنوا كمان قدامي. ما استفزتني يا ابوي العمدة يا اخي، وانا جني وجني استفزاز النسوان بينقص من مقامي كرجل. خلاص خلونا من حديثكم اللي بودي بجيب، خلونا في هم البلد وفي هم الضيف الجاي ده. كل التجهيزات ابوي العمدة. خلاص احرجتني. انا عايز اشوف شامة وجاهزيتها. كل بنيات البلد. نعم. كلهن جاهزات. نعم جاهزات وبكامل زينتك. كامل زينتك دي الاهم. السكسك. هي السكسك والخرز. الخرز ومشاط الجورسة. هي زينتي ودق الطار والدلاليك والنم طربن ومطح الضيف قولي شن بتدور تاني من بنات حواء. عافية كده انا اطمأنيت على جاهزية، ومن يوم اصل النسوان وبناتنا غرقانات في انوثة. انوثة نجطوها نجاط، كل ما جاكم ضيف ولا زاير قمتوا عليها نططوها وأترتوها، ما بتعرفوها الا في جنس ده. لا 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 والله لا، خابرينها وعارفينها وغرقانين فيه وحلا، وقلنا وفتينا، لكن بس شلقينا. ما تمشي لي بعيد يا عمده. ان كانت المقصودة شامة قلبها دفق وروى شرايين بدنها، راجل واحد ومات. هي ما هو عشان مات انا جيت واتقدمت ليكي وقلت ليكي انت الموقفك هنا شنو يا غفير السجم؟ ما يجيب كان واقف. انا ما عندي شي بسره ولا بدسه. عندك 3 حريم شن بتدور بي؟ بس انت يا شامة من دون الحريم. الله منك، انت بقول لك الموقفك هنا شنو يا غفير السجم؟ يا عمده. ايوه انت بتدور المرة الماعون. انا امشي بعد انا. والماعون وقت يفضى شن نفعه؟ بتشيله وترميه. ما قلت لكم اخيرا امشي بعد ده؟ وقت تجوع تاني تجي تطرى تكمل الفيه وترجعه. ما قلت لي يا غفير السجم انت الاستعدادات وصلت لغاية وين؟ والماعون ما فوقه قلبا ينتح، يفرتق عصب الشوف الجواه، يخليه يحس بالفيه، ينطق ويتنطق الحاريه. دحين بتشوفوا انوثتنا لكن ما لكم في احاسيسنا. ما قلت لي يا غفير السجم انت الاستعدادات وصلت لغاية وين؟ يعني نوسع الماعون. لا لا الشارع الشارع، نوسع الشارع، نوسع الشارع. يا الشارع، نوسع الشارع. لا انا خير امشي على البنيات يا عدلا حالم بسكسكن وشق الضفاير. باقي لي يظن المرة دي الضيف عزيز. فتكم بعافية. أبوي مالك؟ أبوي العمدة مالك؟ ها؟ مالك؟ أقعد أقعد. مالك؟ أجيب لك البخاخ؟ ها؟ في شنو؟ لا بس حاسي بنفسي مقبوض. نفسك مقبوض؟ لا بس خلاص، خلك من نفسي. اكمل الاستعدادات. أيوة. الزمن ما في الصالح. لا بنكملها. خلاص وسع يا غفير السجم، وسع. هيا. وسع خلاص، وسع الشارع. هيا بوسع زي ما قلت لك. ده حيمشي على ده كده هناك، وديلاك حيمشوا كدي، وده حيمشي كدي، وديل حيجوا هنا ده بيجاي ورا ده. شفت؟ حيفضل عندنا هنا شارع واسع يمشي فوق الموكب. الا بس ده ما بيت الشامة، وده بيت الشاعر أبو جلح. لا كده بتدخلني في لوم، وبيبقى الكلام لقدام ما مقبول، وبفقد احترام البلد، وعارف انت ديل ومكانتهم وسط الغوم. لا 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 يا غفير السجم، لا لا لا. لا طيب والله يعني ابوي العمدة ما عارف اقول لك شنو يعني. كده بتخرب النظام بس انت. والله معليش يعني، وانت عارف ده الدرب الوحيد اللي في دروب البلد السالك. يعني لكن ان بقى كمان يعني ريدة شامة مزرزرة قلبك ومخلياك ما بتحترم النظام، ده شيء ثاني، لكن النظام بيفشي على الجميع. يا ولد يا ولد، انا قلبي ما بزوزون النسوان، كان بيقوا زوزون النسوان ما كان سويت الثلاثة والرابعة في السكة. ان بقى عندك شيء ثاني قوله. في في يا ابوي العمدة. في شنو؟ في بنتها. بنت شامة؟ ايوه بنت شامة. ما انا بنت شامة. بنت شامة لسانها مكسب الكلام الفاضح. ايوه لسانها مكسب الكلام الفاضح، ومتبري من الكلام السمح. بتشامة؟ ايوه بتشامة دي يا زول، بتشامة دي بتتكلم في كل شيء، في كل شيء بتتكلم. البنت الصغيرونه دي بتتكلم في كل شيء، في تعليم البنات، ها، في ختان بتنظم، ها، بتشامة؟ ايوه بتشامة، في الفقهاء بتنظم. يا اخي دي في العشق بتنظم يا ابوي العمدة. بتشامة؟ ايوه بتشامة. بتشامة ده هي دي من بيتهم ما قاعدة تمرق، تكون سوتهم تاني يعني. لا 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 يا غفير السجم، انت في دي كذبتها. انا كذبتها؟ ايوه ابدا ابدا ابوي العمدة، هاي اسكت، انا ما زريت عليك في الفيس. في الفيس؟ ايوه الفيسبوك. انت ما خابر الفيسبوك ده، ما بتعرف، ما جايب خبره، امي الكترونيا انا خابرك. المهم قدمت ليها طلب صداقه في الحساب بتاعها باسم مستعار. في الفيس؟ ايوه، وقبلته هي الغبيانه قايلاني صاحبتها هسي. في الفيس؟ في الفيسبوك ايوه. ومما خشيت لك عليها بقيت اي post انزله انا بحفظه لك، بعمل له download طوالي. بتشامة؟ ايوه حافظه كله. شفت بالشامه دي؟ البوستات بتاعتها كلها اللي بتحرض بها الناس انا عندي مسجله في جهازي ده ما بيغباني ده Note 2. بتشامة؟ ايوه عين دي ما صورتها دي. ايوه والله صورتها. اقول لك كلام، اسمع جنس الكلام ده ولا اقول لك قوله؟ الكلام ده مفترض يكون بيني وبينك. ارحكا غادي كدي عشان اوريك بتشامه وعمايلها في الاسافير بتعمل في شنو. بالشامة؟ ايوه بالشامة، ما تقهي، ده كلام حاصل. اقعد ابوي العمدة، اقعد. حينما تتوقف روحي عن عشق روحي، تتوقف أصابعي عن ملامسة مفاتيح الكيبورد وتعلن موتها وبياتها الشتوي، وأصابعي مصابة بداء الخشوع حينما تلامس بيديك. ضاع عمري مرتين، مرة قبل أن ألقاك، والثانية عندما لم نلتقي. لو نظر نيوتن إلى عيني لعرف أن ليس للجاذبية قانون. عندما يتوقف الزمن وينفصل العالم عن الوجود، اعلم عندها إني غبلت جبينا. لعيوني لغة لا يفهمها إلا المحبين، يخيم فيها الصمت عندما يتلجلج لساني. أروع ما يكون أن تشعر بالحب، لكن الأجمل أن يشعر بك من تحب. أحببت في حياتي ثلاث: ابتسامتك، طيبتك، حروف اسمك. قالوا الذهب، قلت غالي. قالوا القمر، قلت عالي. قالوا الحبيب، قلت دايما في بالي. حبي لك ما هو رسالة ولا كلمة بتنقال، حبي لك قوة بتزلزل الجبال. اخرج عن جوالك. خرجت. وأخرج أنا بدوري لنلتقي في فضاء تشهده البلدة، كل البلدة، بأبوابها ونوافذها وأصوات عصافيرها وأريج ريحانها وباعتها المتجولين والمتكدسين وراء بضاعتهم الفاسدة وسماسرة الكلام ودعاة الأحلام. وأيضا أخرجي وتحكي من الكلام. خرجت. عاشقين. عاشقين في حنايا قلبيهما حب. في حنايا قلبيهما حب. يعلن بالإفصاح عن وجود. يعلن بالإفصاح عن وجود. روحا يسكن إليها. روحا يسكن إليها. نعمر الدنيا بالبنين والبنات. نعمر الدنيا بالبنين والبنات. ستنمو بدلة الروح التي تشتهيك، ملوحة بالوداع، ملوحة بالوداع. أولاد الكلب، ده كله يحصل في البلد وأنا ما جايب خبر. هذه يا أبوي العمدة القطة دار تعرسها لي، هذه القطة خدتها لي أنا عروس. أنا فعلا طلعت عمدة طرطور ساكت. لكن البنية ما تربيت أمها، هذه أمها القطة خدتها حليلة لك. فعلا فعلا أنا طرطور، طرطور كبير أنت يا ولد. لا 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 لا، بس معلش من العلي ما خلاني ما أفرس. ما خليك تفرس حتى العمدة يا ولد. معلش يا أبوي العمدة، ما قلت لك كده أقول لك عين عين. شوف التغريدة دي. في شنو؟ تغريدة. أنت ما هم إلكترونيا. يعني الكلام ده فيما معناه في الفيس. في الفيس، أيوه. الفيس. ده الكلام اللي بتحرش به البنت مقصوفة الرقبة البنات. الله الله. أيوه. يعني هي الحكاية ما وقفت عند البيت وعنتر بتاعها ده؟ حليلك، أنت جايب خبر البلد خربانة. الله الله، وريني وريني. بتقول شنو؟ بتحرضهم بشنو؟ التغريدة بتقول أيوه، العدالة الاجتماعية مبدأ أساسي من مبادئ التعايش السلمي. الله الله الله. في ظلها يتحقق الازدهار. الله. فعندما تتم المساواة بين الجنسين. الله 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 كمان. شفت كيف؟ وتعزيز حقوق الشعوب الأصيلة والمهاجرين. الله الله. وبذلك نكون قد قطعنا شوطا بعيدا في النهوض بالعدالة الاجتماعية. الله ومصيبتك يا عمدة، ومصيبتك يا عمدة، ومصيبتك. وكذبتك يا عمدة، ومصيبتك يا عمدة، مصيبتك. أيوة. وعند إزالة الحواجز، إزالة الحواجز بين الشعوب التي تواجهها الشعوب بسبب الدين أو الثقافة أو العرق أو الانتماء الإثني أو الديني. ما الله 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 الله، ومصيبتك يا عمدة. يا عمدة هاي يا هسه لخمتني أنا ما عرفت أوقف هون ذاته يا أخي. في الدين. ها؟ كويس. الانتماء الإثني أو الديني أو الثقافي أو العجز، نكون بذلك قد قطعنا شوطا بعيدا بالنهوض بالعدالة الاجتماعية. نقطة. المنقط ليها شنو؟ المنقط ليها شنو؟ لا أنا المنقط ليها شنو يا غفير السجم؟ ما أنا وانت كنت عارف ده كله، أي. وكنت عارف ده كله، أي. ما بتقول لي مالك، ما ما بتقول لي مالك. ما أنا كل ما أجي أقول لك يا عمدة أنت بتقول لي المرة الصغيرة هسه بتكون واقفة رجاني جنب خشم الباب، باقي تأخرت عليها. أنا كمان بقول يعني ماشي ذنبها خليك تمشي عليها. هاي. اسمع يا ولد، اسمع، الكلام ده ما يمرق من هنا. الضيف ده لو طقشت اذانه ساكت من جنس الكلام ده يا نروحنا فيها. ده ما الحل يا ابويا العمدة، ها؟ ده ما الحل. الحل الناس ديل يرحلوا من الحلة دي. ولا اقول لك كلام؟ لا لا ما يرحلوا، نهجرهم عديل كده ابويا العمدة، نهجرهم. والسبب عندنا في موجود، عايزين نوسع الشارع عشان الموكب يمر. والبرفض تستعمل معه اي اسلوب. نحن لا نقبل، أيوة. ولا نرضى أبداً. انه ضيفنا يجي يلقانا في جنس مهاجر وفي جنس فضايح زي دي. لا نرضى. سامعين؟ أيوة. ما فيش، نحن ما في ضيف بيجينا وبيسمع جنس المهازل دي. لا نرضى. هذا مسموع ولا مش مسموع؟ أيوة. هي ما في، يلا. اصلا ما بنقبل. نحن لم طول نقبل. عمرنا مستورين. أيوة. طول عمرنا ريشنا لفوق. طول عمرنا. اجينا نكسرنا هلنا الحرم. كسرنا فوق. ارجع. ارجع. ارجع يا جلف، ارجع. نادي الغفر يا ولد. أيوة. نادي كل الغفر، كل الغفر. أيوة. ارجع. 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 اسمع. ها؟ المهم الموكب ده يمر من غير شوشرة. ايوه. والضيف لازم من اللازم لا يسمع كلمة ولا يشوف منظر يأذي بصره. مفهوم الكلام ده ولا مش مفهوم؟ مفوض لي يا عمدة؟ بالكامل. ابشر يا ابويا العمدة، ابشر. نوم قفا. في حاجة؟ باهي. أنا المرة الصغيرة بتكون منتظراني في خشم الباب. ها؟ أي. اي. أنت قوم بالواجب. ها؟ لا لا ولا ترضى لي كمان يعني؟ لا لا لا. أشيل ذنبها. لا ما اشيل ذنبها، وانا ذاتي ما برضى اشيل ذنبها. خليتك بعافية. الله يعافيك. اخشى اشيل معاك رغيف. ها؟ اي باقي المرة الصغيرة دي بطينية. حلة حيبة الله اللي انا عازاه اللي كرسية. شيل البتاع ده من هنا يا زول، هون اكسر البيت ده من هناك. انا ما داير اشوف لي اي هناك. طلع الحاجات دي شيلها من هنا، طلع البيت ده. ايوه ايوه، الشجرة خليها، الشجرة ما تطلع، الشجرة ما تطلع، ما تطلع الشجرة. اي يلا جهزوا لي الحاجات دي كلها، شيل الحاجات دي كلها. لا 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 لا، طلع من هنا، طلع ده من هنا. ها؟ شيل البتاع ده، شيل شيل شيل. هاي ده تكون من هنا. يلا زح البيوت دي من هنا. ايوه حرك البيوت دي من هنا، حرك ده من هنا، امشي كده، ودي البيت ده كده. لا لا الشجرة خليها، الشجرة خليها، ودي البيوت دي كلها. ايوه لازم يكون هناك، لازم. ايوه ايوه التراب ده احنا نشيله. الله. هات الناس. انت هاي هاي ارجع من هنا. شيل شيل في شنو؟ شيل. في شنو يا راجل؟ يا راجل ما تخلينا نشرب. في شنو؟ اخينا يا راجل، هيك هذا شنو؟ ما فاهمين اي حاجة. انت ما جايب خبر؟ ما عارف انه في ضيف زاير الحلة؟ في ضيف زاير الحلة؟ ايوه. عصي علينا الاستيعاب والله. اسمعني هنا، انا ما عصي عليه الاستيعاب دي. يعني شنو في زاير ولا في ضيف زاير البلد؟ تكشف عروضكم وتهملوها عشان في ضيف زاير البلد؟ ايه. رجع قدم حلو. رجع قدم حد يا غبير السيم، احسن لك يا غبير السيم. ما في حاجة هترجع، لابد من ازالة كل ما هو غير لائق، لابد من ان نظهر بمظهر مشرف. ما على حسابنا يا اخوي، يا ما على حساب راحتنا. كيف يعني؟ قلتوا بيض وشوشكم، بيضناها. ما بيضوها. كرشنا قلبنا، كرشنا بقينا اسكيمو ما سودانيين. قلتوا تمنظروا بالخرز والودع، تمنظرنا قلنا في الكلور، جاتنا كمان في بيوتنا. لا يا اخوي كفانا، كتمتوا نفسنا كفانا. رجع بلد الحل يا غبير السجن، رجع البيت ده محله قلت لك. قلت لكم ما في حاجة بترجع، البلد في حاله بتاعت استنفار كامل، لازم تكونوا عارفين الكلام ده. كامل. ايوه، البلد في حاله استنفار كامل، ما في بيت حيرجع في حتته، ما في بيت حيرجع في حتته. ولاد وبيبان من صفيح سكن العشم، والديك فقد زمنه وسكت، صديق طنين المرحلة القصوى، رعاف اللافتات في السوق، الغنى انحنى والسما ما سما، دار حال ابوك كيفين تأمنه. يا سلام يا سلام، والله انت شاعر خطير. يا ريتك يا ريتك كنت معاي، يا ريتك كان دوبت حصاب الناي في كاس وسقيتك، غنوة تسبح عكس الخوف أيامك، كل مطريتك داهمني حنين للشاي في بيتك، يا معطون في البال ومشتت. شعر ها؟ ده شنو هذا الغي؟ شعر. شعر. ايوه. والشعر دي جبته من وين؟ احنا المكتبات في البلد كلها قفلناها. لا ده شعر انا تأليفي. ايوه تأليفك انت. ايوه. اوعك تقول لي بتألف في بيتكم. اي بألف في بيتنا. لا دي مشكلة كبيرة خلاص، دي مساءلة قانونية رسمية. ليه؟ مش حرمة بيتي؟ حرمة بيتك شنو؟ مش عرفناك سواء كان داخل جو بيتك ولا برا بيتك، احنا عرفنا. بعدين تعال هنا ده. اي. انت عندك بطاقة بتاعت مزاولة مهنة؟ عندي. ها؟ صاحبي. يا زول هوي ما بحلك، ما بحلك. انت انت عارف دي المادة 17 مقرونة بالمادة 27، حقك راح. لكن دي حرمة بيتي يا زول هي، اوعك تكتر معي كلام كده ولا كده. الله الله الله، ولا بفضحك. بفضحك. انت دارت تفضح؟ لا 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 ما دارت تفضح. خلاص خارج رقبتك. ها؟ خارج رقبتك، ما تدخل لي يدك في جيبك. هوي هي هي هي، ما بتلقى مني ولا بسويها انا. انا ذاتي ما بتلقى عندي. اوعك تدخل لي يدك في جيبك، ما بتلقى مني. مخارجتك واحدة بس، تتخارج من الحلة دي. تخارج وين؟ ده بيتي يا اخي. بيعوا يا اخي، اللي ده بيتي يا اخي، بيعوا. امشي اشتري لك في حله هناك ولا اي حاجة يا اخي. الله، في شنو؟ ابيعه؟ ايوه. بعدين اقول لك كلام ما تخاف، ان احنا حنديك له سعر احسن من اللي بيدوك لسه ماثره ذاته. ها؟ بتكلم معاك جد. بيع البيت ده كويس، انا امشي كده واجي القاك شلت عفشك كويس، قروشك بتلقاها عند المحامي هناك في طرف الشارع في السوق. اعمل العقد معاه وشيل قروشك وتخارج. يلا ها؟ okay؟ لا أنت أنت ولا الديار ديار، والآن أنا أنا ولا البيت بيتي، ولا البيت بيتي، ولا البيت بيتي. لا أنا أنا ولا البيت بيتي، ولا البيت بيتي. طيب أيوة، نشوف الحسابات كيف عندك هنا. 2000 كويسة رضا. هنا 10 جالون جاز. أيوة دي بتاعت الكراكة جرة الشارع، كويس جدا برضو. ده شنو ده هنا؟ بلح والحجاج ده خلي لي ناس ياما ما بينفعني ده. هي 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 ماشي، وين انت؟ ما بتكلم معاك انا. الله، ماشي وين؟ انت معايا انا؟ في زول غيرك هنا عماري؟ والمناسبة اللي بتخليك تسألني شنو؟ المناسبة انا اوريك لها بالراحة. المناسبة سيد البيت اللي انت ماشي عليه ده باعه واشترى هناك كده. ايوه. باعوا ولا ما باعوا دي ما حاجة بتخصك، ولو سمحت زح علي سكتي. ما تتلعمي اوعك وما تجر اوعك تمسكي هاي، ما تتلعمي كمان جابت لها فصاحة وطولة لسان. مناسبة ده كله شنو؟ قلت لك ما تحتري سكتي. الله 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 الله، قلت لك ما تحتري سكتي، حركة زي دي. ايوه تتلعمي وتتفاصحي ولابسه لك لبس فاضح ومارقه في الشارع، يخس عليك. لبس فاضح؟ ايوه لبس فاضح. احنا مش كررنا 60,000 مرة قلنا انه البلد بتمر بمنعطف تاريخي وانه في ضيف زاير البلد، يعني لازم نظهر قدامه بمظهر مشرف، وجنس لبسك ده بيدي انطباع سيء عننا. امشي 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 غير هدومك دي واطلع الشارع، يلا يلا. انا لبسي ده ساتر وما شايفه فيه اي حاجة. انا شايفه ما ساتر وشايف فيه 60 حاجة، يلا. شايف فيه 60,000 حاجة؟ ايوه. طيب ممكن تعرف ليه اللبس الغير ساتر؟ اي بمعنى الفاضح. الله غضب حي، شو البنت بالله عليك الله. يا بنت يا بنت، دي مسألة متروكة لتقديراتي أنا الشخصية وبس. وليه ما تكون متروكة لتقديراتي أنا الشخصية وبس؟ يا بنت هاي الله، أنت رئيس الغفر هنا في البلد دي، شوف اللئامة والفصاحة. بعدين أوعك تخوضي معاي في الموضوع ده كثير، بحذرك أنا. سامعة الكلام ده ولا ما سامعاه؟ وأنت تدون عندي هنا ده إنك أنت لابسة لبس فاضح. أجيب هنا كلام معاك أنا، قلت لك تدون عندي إنك أنت لابسة لبس فاضح، يعني أنت مدانة مدانة. واضح ولا ما واضح؟ هسي الكلام ده بيجي العمدة وأنت بتنكره. أنا يا إخوانا الكلام ده أنا بقطعه من راسي ده، ها؟ دي قوانين فهمتي؟ أنا عبد المأمور، أنا بنفذ بس، وزي ما قلت لك ما تخوضي معاي في الموضوع ده كتير عشان ما يمشي لقدام. سامع الكلام ده ولا ما سامعه؟ اقعد تحت. شنو؟ اقعد تحت. كلام فاضي. وده شنو ده؟ شايله لك ورده كمان، ها؟ عامله فيها وشيم انت ولا شنو؟ عليه؟ الله الله يلاقين، انت عاشقه ولا شنو يا بنت؟ ها؟ والله كويس، دي ورده يا حبيب القلب ولا شنو؟ والله الليلة فضيحتك حتكون عبر الاسير يا الحلة كلها حتعرف انه بتشام نحن قاطعنا عندنا هنا عشان شنو؟ لابسه لها لبس فاضح. هاي نشوف امك شامة السالة لسانها في الحلة قدر ده، لما تعرف الكلام ده حتقول شنو؟ انا ما عملت اي حاجة غلط عشان امي لسانها يتقطع. يا بنت هاي هاي اسكت بالك، اقعد تحت، اقعد تتواصل معي، اقعد تحت. شنو؟ يا بتلاقي كمية انت داير تحمل معايا تحملي لي انا؟ اوي اقعد تحت، اقعد تحت في الواطه تحت. هاي كلام فاضي. والله كويس. اويك اويك، هذا تلائمي كمان، ها؟ هاي انت ما قاري يا رئيس الغفر ولا شنو؟ هاي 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 والله تعبك تعبان الليلة. الله، لكن يعني انا برضو ما بهون علي والله يا اخي، ها؟ يعني بيني وبينك كده خارجي رقبتك، ها؟ خارجي رقبتك، انت ما فاهماني انا بقول في شنو؟ انت تكوني ما عارفه البنات بخارج رقبتهم كيف ولا شنو؟ اوريكي؟ شنو يا اخي انا ما راجي منك كلمة، الله ما تقولي حاجة يا اخي. هاي عايزني اقول لك حاجة؟ ايوه. ومنتظر كلمة؟ ايوه. حقول لك حاجة. انا عارفك عارف. حقول لك انك تافه وحقير ومحطوه عليك، وامشي معاك اكتر من كده. وديني لشيخ الفقراء، ولما ننجلد الفضيحة عمرها ما بتمسكني، وما بنرحل نخلي البلد. يا بنت ده اخر كلام عندك؟ ايوه اخر كلام عندي، تفو عليك. ها؟ على كده لا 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 لا. انا الموضوع ده كده مرق من يدي. يا شيخ الفقراء، يا شيخ الفقراء، تعال شوف الشيطان المتلبس البيت دي ومخليها تلبس لبس فاضح. تعال يا شيخ الفقراء، تعال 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 تعال. أني كان ندورني سيات يا بابا لي، أني كان ندورني سيات يا بابا لي. الزول كان قلبه حي وليدا كان بني، ما بسوي الببقني، ما بسوي الببقني. ضراعك كان تشدي بحاحي لك مصايبك، الصبر يشيلي نصيرته فوق نوايبك. ضراعك كان تشدي بحاحي لك مصايبك، الصبر يشيلي نصيرته فوق نوايبك. أجوادي أبقى لي السمعة سيد حي، أجوادي أبقى لي السمعة سيد حي، جدودي والصدي لني تماني سي. اضرب اجلد، اضرب اجلد، اضرب. الضرب قاعد بدي ولا خابزة، بتقول تقول اه، بتقول تقول اه عشان تضحك شوقك، بتقول تبكي عشان تضحك شوقك، شوقك وما بتلقى. اضرب اجلد، الضرب حال الا حر منه الذلة والمهانة. اضرب اجلد، اضرب. راسنا مرفوع وعيننا صلة وما بتنكسر. اضرب اجلد، اضرب. ضيفكم ده، ضيفكم ده اياهم لاقنهم لاقنه، ما بنفوت، ما بنفوت الا نموت. اضرب اجلد. أني كان ندورني سيات يا بابا لي، أني كان ندورني سيات يا بابا لي. أني كان ندورني سيات يا بابا لي. الزول كان قلبه حي وليدا كان بني، ما بسوي يا عمده يدي اتملخت من يدك يا عمده، يدي اتملخت، عجل يا عمده، يدي اتملخت من يدك يا عمده، يدي اتملخت، يدي اتملخت من الجلد يا عمده. اجلد بقول لك يا غفير السجم، اجلد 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 يا غفير السجم، اتملخت من الجلد يا عمده، اجلد يا غفير، يدي اتملخت من الجلد، اجلد. يدي اتملخت من الجلد يا عمده، يدي اتملخت من الجلد يا عمده، يدي اتملخت من الجلد يا عمده. أني كان ندورني سيات يا بابا لي، أني كان ندورني سيات يا بابا لي. الزول كان قلبه حي وليدا كان بني، ما بسوي الببقني، ما بسوي الببقني، وليدا كان بني، ما بسوي الببقني، ما بسوي الببقني، وليدا كان بني، ما بسوي الببقني، ما بسوي الببقني، وليدا كان بني، ما بسوي الببقني، ما بسوي الببقني، وليدا كان بني، ما بسوي الببقني، ما بسوي الببقني. يا وليدا كان بني، ما بسوي الببقني.